بلوچی بتلے گوشگا آں، دلگوش بئے۔ آپ ءَ منتگ ءَ نیمگ نہ بیت۔ شیر ءَ را زوراں بادیناں، شیر کہ وہدے بدی بستگ بی، ہمے بستگیں شیر ءَ را زوراں اینزک ءِ تہا منتاں۔ کجام ہم درپے ءِ تہا منت ئے مرچاں و مشینانی سرا ہم منتنت ئے۔ ہمے بستگیں شیر ءَ را منتاں و آئی ءِ نیمگ ءَ در کناں۔ چرائی ءَ چیں نیمگ بی، شیر نیمگ بندی۔ نیمگ، مرچاں شما ایشی ءَ را مکن گوشے، لہتیں مکن گوشی، لہتیں بٹر گوشیت ئے، بلے بلوچی ءَ ایشی ءَ را نیمگ گوشاں۔ نیمگ در کیتیں، پدا نیمگ ءَ زوراں گرادنت و سپائیں روگن کناں۔ لہتیں گسی روگنے گوشی۔ بلے ادا گپ بوگا ایں آپ ءِ منتگ ءِ۔ تو آپ ءَ را ستر بہ منت، وتی درہائیں زور و زکت و آٹیاں بجاں، وتی تیوگیں روچ ءَ زوال بکن۔ آپ روگن نہ کن، آپ نیمگ نہ جنت۔ اے بتل ءِ مول و مراد اش انت کہ تو یک انچیں عملے، انچیں کارے ءِ سرا وتی درہائیں وہد ءَ، وتی درہائیں زکت و ہاٹی و طاقت ءَ را زوال کنگا ئے کہ اودا ہچ پیمیں رزلٹ تئی دیما نئیت انت۔ تو مپت ءِ ہدا وتی وہد ءَ، وتی طاقت و زکتانا زوال کنگا ئے۔ یا انچیں مردمے ءِ شر کنگ ءِ، سمجھائینگ ءِ سرا وتی درہائیں وہد ءَ، وتی درہائیں زور و زکت ءَ ہرچ کنگا ئے، اے مردم بہ شر نہ بی۔ اے بتل ءَ را ہمے پیمیں وہداں گوشاں، تو ہشکا وتی وہد ءَ را زوال کنگا ئے، تو ہشکا وتی زکت و طاقت و آٹیاں زوال کنگا ئے۔ ایشی ءَ چہ نتیجہ ہچ تئی دیما نئیتیں، ہچ پیمیں ترا مز نہ رسی، ہچ پیمیں رزلٹ تئی دیما نئیتیں۔ مپت ءِ ہدا تئی وہد و تئی طاقت زوال بوگا ایں۔ بتل ءَ پدا دلگوش کنے کہ آپ ءَ منتگ ءَ نیمگ نہ بیت۔ منتواراں۔